ایندی کیڑھی ڳالھ ہے؟ محمد دے صحابی ہک وعید ݙے کے آہدن، ایندی کائی نہیں منݨی دربار دے وچ۔ بابا میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، محمد دے صحابی ہک وعید ݙے کے آہدن، ایندی کائی نہیں منݨی دربار دے وچ۔ تے بھائیں قسم چائے پتراں دی، آہدن ݙیوو ایہو جیہاں ورثہ۔ اڄ ماں عالیہ کوں ونڄے گھر تائیں اٹھدی۔ سیدہ راضی ہوئے، بتول تیݙی ہائے قبول کرے آ۔ جیڑھے بتول نوں انہاں دربار جاندا ݙٹھا آ، ہک وعید ݙے کے آہدن، ایندی کائی نہیں منݨی دربار دے وچ۔ تے بھاویں قسم چائے پتراں دی، آہدن ݙیوو ایہو جیہاں ورثہ۔ اڄ ماں عالیہ کوں ونڄے گھر تائیں اٹھدی ٻاہندی آ۔ شادی روحانیت دا ماحول بݨ ڳیا ہے۔ میں زیادہ دیر نہیں، 2، 4 منٹ اس بتول دے ݙکھ سݨاوݨا چاہنداں، جیڑھی بابے توں بعد 75 دن زندہ رہی ہے۔ علماء توں سݨدے ہو جو بتول 95 دن زندہ رہی ہے۔ سیدہ دا 75 دن تے بھاویں 95 دن، بابے توں بعد بتول سائیں سڄے ہتھ نال تسبیح ناہی پڑھ سڳدی آ، تے ݙیرے آلے پاسے توں ہتھ ہی نہیں چیندی آ۔ بابا جی بتول سائیں بابے دی شہادت بعد حق منگݨ ڳئی ہے، زہرا دے وال کالے آئن، کمر سدھی آئی آ۔ ݙیرے آلیو، دربار دے ویندیاں تائیں بتول نو واری ٻیٹھی ہے، وت اٹھی ہے آ۔ تھݙ مار کے آہدی ہے، چاچا سلیمان، میں تھک پئی آں۔ چاچا، مینوں ٹرݨ دی عادت کوئی نہیں، دربار کتنا دور ہے؟ اے بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ آہدی ہے، چاچا سلیمان، میں تھک پئی آں۔ سیدہ دا اڳے آیا، محمد ٹھیک ہے، استقبال کریندا ہئی آ۔ سیدہ اڄ بابے توں بعد جو آئی ہے، بتول سائیں 4 گھنٹے چپ کر کے کھڑی رہ ڳئی ہے۔ چوتھے گھنٹے توں بعد چاچا جی جیڑھے سائیں تھک پئی ہے، اس ویلے مٹی تے ڈھݨ پئی ہے۔ منبر تے ٻہݨ والا بتول نوں آہدا ہے، کھڑی ہو جا، تیرے بابے دا قانون نہیں آ، اڄ تیرے بابے دی شاہی نہیں، ہݨ کھڑی ہو جا۔ سیدہ راضی ہوئے، بتول تیرا پرسہ قبول کرے آ۔ منبر تے ٻہݨ والا زہرا نوں آہدا ہے، کھڑی ہو جا۔ سیدہ دا بتول سائیں اٹھی کھڑی ہے۔ ہݨ منبر تے ٻہݨ والا آہدے، بی بی ݙسا کیویں آئی ہے؟ سائیں آہدی ہے، میں حق منگݨ آئی ہاں۔ آہدے، کوئی ہی نہیں کما تے پیش کر لائے آ۔ ݙیرے آلیو، ہݨ جتنا جو غریب ماں ہووے آ، سیدہ دا قرآن دی قسم ݙیندی ہے آ، نبی دی قسم ݙیندی ہے آ، سامݨے ماواں ٻیٹھیاں ہن آ، غریب توں غریب ماں پتراں دی قسم نہیں چیندی آ۔ جیڑھے گواہ دا نام آیا ہے، زہرا دے ݙوہیں ہتھ حسنین دے ساتھ آئے نا۔ پتراں دا منہ چم کے آہدی، اڄ ماں دی گواہی ݙیو۔ اڄ میݙا بھرا ہووے آ، جیڑھا میݙی گواہی۔ اے بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، پتراں دا منہ چم کے آہدی، ماں دی گواہی ݙیو۔ سیدہ دا حسنین شریفین دی گواہی جھٹلائی ڳئی آ۔ وت بی بی 23 آیتاں قرآن دیاں پڑھیاں ہن۔ سائیں آہدی ہے، عیسیٰ نے ماں دی گواہی ݙتی آئی آ۔ اس دے متعلق تیرا کے خیال ہے؟ منبر تے ٻہݨ والا آہدا ہے، بی بی بہانے نہ بݨا، کوئی لکھیا ہئی تاں پیش کر لائے آ۔ سیدہ او بی بی کمبدے ہتھاں نال بابے دی سند وکھائی ہے۔ ہک بندہ کرسی چھوڑ کے آیا ہے۔ بتول دے سامݨے سند دے ٹکڑے کیتے نا، زمین تے سٹ کے آہدے، ول ونڄ تیرے بابے نوں ہذیان آ۔ جیڑھے کمبدے ہذیان آئے، بتول سائیں جھڑ پئی ہے۔ آہدی ہے، میݙے پیو دا تخت سنبھال گھدا ہئی آ، تے قانون اوندے بدلا نہیں آ۔ بی بی آہدی ہے، حق ݙے نہ ݙے آ، میݙے پیو دا لکھیا اوندے منبر اتے جھٹلا نہیں آ۔ بی بی آہدی ہے،